ساݙے اندر محبت ایہو ہے جو اٹھ ݙینہاں بعد جمعہ آندے، فرض پڑھیوسے تے سنتاں چھوڑ کے یکے ڳئے۔ اے چیزاں ݙسن تے نبی سئیں جنت دی ضمانت ݙے ݙتی ہے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ اچا آکھو سبحان اللہ۔ ترے چیزاں تے عمل توں چا کر، نبی سئیں جنت دے داخلے دی ضمانت پئے ݙیندن۔ پہلی چیز فرمایا، من أکل طیبا، رزق حلال کھاویں، وعمل فی سنتی، میݙے یکیاں سنتاں دے اتے عمل کریں، وأمن الناس بوائقہ، لوکاں کوں نہ ستاویں، ظلم نہ کریں، ناحق انہاں کوں ستاویں نہ، تنگ نہ کریں، اے ترے کم توں چا کر۔ فرمایا، دخل الجنۃ، محمد پئے آہدن، رب دی جنت دا داخلہ مل ڳئی۔ تاں پیارے دوستو، اساں قرآن دی وی منوں، صاحب قرآن مٹھے محمد دی وی منوں، حلال رزق کھاؤں، نبی سئیں دے سنتاں تے عمل کروں۔ تے ساݙے اندر محبت ایہو ہے جو اٹھ ݙینہاں بعد جمعہ آندے، فرض پڑھیوسے تے سنتاں چھوڑ کے یکے ڳئے۔ حضور فرمایا، جیڑھا عام نمازاں نال جیڑھا نماز سنتاں دا تقریباً 12 رکعتاں ہن، سئیں فرمائن جیڑھا پابندی نال پڑھے، اللہ تعالیٰ انہاں واسطے جنت وچ محل تیار کرا ݙیندے۔ تے جمعے دی کتنی شان ہوسی۔ اخیر دے اتے میں عرض کراں، ربیع الاول شریف دا مہینہ، کل 12 ربیع الاول، سنی اہل سنت والجماعت دے لوگ حضور صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی اچ جلوس کڈھیندن، خوشی دا اظہار کریندن۔ ساکوں حضور دی آمد کیویں مناوݨی چاہیدی ہے؟ سب توں افضل تے اعلیٰ طریقہ اے ہے کہ اساں ایں ݙینہہ نویں کپڑے پاؤں، چنڳی خوشبو لاؤں، نماز باجماعت ادا کروں، کثرت نال سوہݨے نبی دی ذات تے درود و سلام پڑھوں۔ پھر افضل عمل جیڑھا خود حضور نے کیتے، نبی صلی اللہ علیہ وسلم سوار دے ݙینہہ کوں روزہ رکھیندے ہن۔ ہر سوار کوں نبی نے روزہ رکھے۔ تے صحابہ نے پچھے، یا رسول اللہ، ایندی کیا وجہ ہے؟ آپ نے فرمایا، جݙاں میں دنیا تے آیا تاں سوار دا ݙینہہ ہئی، اور جݙاں میکوں نبوت دے اعلان دا حکم تھیا، سوار دا ݙینہہ ہئی، میݙے اتے قرآن دا نزول تھیا، سوار دا ݙینہہ ہئی۔ سوار دا ݙینہہ میکوں اتنا پسند ہے جو ایں ݙینہہ اللہ پاک میکوں وݙے انعام عطا فرمائے۔ نبی سئیں نے اپݨی میلاد دی خوشی روزہ رکھ کے منائی۔ تاں اساں کوشش کروں، جیویں جھنڈے چینے، نعرے مرینے، جلوس کڈھینے، میلاد منینے، سارے کم کرو حد دے وچ، اچھے طریقے دے نال، کہیں کوں تنگی نہ تھیوے، کہیں کوں تکلیف نہ تھیوے، کہیں دا دل نہ ݙکھے، کہیں دا رستہ بند نہ تھیوے، اچھے طریقے دے نال۔ لیکن وݙی نیکی ہوسی جو اساں میلاد اونویں منوں جیویں حضور نے روزہ رکھ کے منائے۔ اور ایں ݙینہہ اگر اساں اپݨے پیو ماں نال ناراض ہیں، سب توں پہلے ونڄ کے اپݨے پیو ماں کوں مناؤں۔ اے توجہ۔ ساݙے علاقے وچ آس پاس غریب ہن، انہاں دی مدد کروں، بیمار ہن، دوائی دا علاج دا اہتمام کروں اور انہاں دی ݙیکھ بھال کروں۔ نبی سئیں دے فرمان دے مطابق جئیں ہک بندے کوں کپڑے پوائے، قیامت ݙینہہ اللہ تعالیٰ جنت دا لباس عطا کریسی۔ جئیں ہک بکھے کوں ہک ٹائم the پیٹ بھر کے کھاݨا کھوایا، قیامت ݙینہہ جݙاں لوگ بکھے ہوسن، میݙا اللہ جنت دے طعام نصیب کریسی۔ اے وݙا میلاد ہے اور اے ساری زندگی واسطے ہے۔ اپݨے ماں باپ نال محبت رکھو، یتیماں غریباں دی مدد کرو اور حضور دے نال ٹوٹ کے محبت کرو۔ حضور دے نال سچی محبت دا طریقہ اے ہے کہ جنہاں چیزاں حضور کوں پسند ہن، انہاں نال محبت کر کے اپنا گھنو۔ مثال دے طور تے حضور کوں سفید لباس ݙاڈھا پسند ہا۔ اڄ توں عہد کر گھنو، انشاءاللہ ٻئے کپڑے پیسوں، لیکن زیادہ کپڑا سفید استعمال کریسوں۔ میݙے نبی کوں خوشبو ݙاڈھی پسند ہئی، اساں خوشبو استعمال کریسوں۔ میݙے نبی کوں وقت دے اتے نماز ادا کرݨا ݙاڈھا پسند ہا، انشاءاللہ سارے کم چھوڑ ݙیسوں، وقت دے اتے نماز جماعت نال پڑھسوں۔